عندها بجنا يغان له مسكنا يزمر له بعوتا انت يا عيلة لقويتا عندها بجنا يغان له مسكنا يزمر له بعوتا انت يا عيلة لقويتا يمحري تبجنا يزمري تبجنا يوداسي تبجنا በገና ስቱዲዮ ወንጌል ክርስቶስ ንምስፋሕ ንጹር ዓላማ ሰማያዊ ራእይ ሒዛ ንኹሉ ንዋታውን ገንዘባውን ሕጽረታት በዲሃ ምስ ኩሎም ኣብ ውሽጢ ሃገር ዝርከቡ ዘመርትን መንፈሳዊ ጽሑፋት ዘዳሉ ናይ ኣምላኽ ሰባትን ሓቢራ ብምዕያይ ንኣስታት 12 ዓመታት መንፈሳዊ ትሕዝቶ ዘለዎም ጽሑፋትን መዛሙራትን ናብ ህዝቢ ኣምላኽ ከተቕርብ ጸኒሓን ኣላ ብሩኻት ኣብዝናይ መወዳእታ ዘመን ኢና ዘለና እግዚአብሔር ይመስገን ስለዚ ኩሉ እንገብሮ ምንቅስቃሳት ዝበለ ኩሉ ኣብ ትሕቲ ህላውነት ኣምላኽ ኮይና ንእግዚአብሔር ኣምላኽ ጎይታ ሰራዊት ቅድሚት እናገበርና ቅንያቱ ክፉ ይሎል ግዜ ዓዲኩም ከም ለባማት ግዜ ዓዲኩም ነቲ ኣብ ግዜና ዝዓደግናይ ግዜ ንኣምላኽ ዴዲኬት እናገበርና ንመንፈስ ቅዱስ ከነስራ ንሱ ነጋሪ ከና ኢራብ ይገብረን ኣብ በሪኽ ቦታ ድማ ይቆመን ይሎል ኣምላኽ ይመስገን ስለዚህ አብሪህ ቦታ ኮይና አምላኽ ከነገልግሉ አብዝናይ መወዳታ ዘነ ሻሎም ቅዱሳን ህዝብ አምላኽ በገና ቲቪ መንፈሳዊ አገልግሎት አገልግሎቱ ወንጌል መታን ክሰፍሕ ሼር ላይክ ሰብስክራይብ ምግባናታትኩም ግለዩ ንስኻትኩም በረኻትኩም ሻሎም በዓል በገና ስቱዲዮ ኣብ ዝጾንሑ መደባታ ከይተሓጽረት ሰማያዊ ራእያ ብምስፋሕ ኖ ሕጂ ድማ በገና ቲቪ ቻነል ብዝብል ሓድሽ ስም ተተኪያ መደባታ ብምስፋሕ عبيت منفساو عيوتات أمدلاو تتأميدات ترك شالوم شالوم حزب أملاح كما يتخونوا بغنا تيفي جميرات لكم الله نحنا بعد بعية طبب نسقطكم دما بقدام لايك سبسكرايب مقبار أي تحمقوا ويتايباركم بروخاتيكم بغنا تيفي منفساو أقلولوتان مصفح بصالات بمخري بمعدا كتباركتوا بتخلوا منفساو أقلولوتن ويون شير لايك سبسكرايب بمقبار نخالوت بمحبارن أبغونا دو كتولو بزقات عمي نعد شالوم بروخات بناي حوار عيو ناي حوار عود إن حفصلو كبر دقة بقنا تيفي channel تخفيتو الناس لزلو نفس وكف سب أبرحو يكون أبكربا أوش تحجر يكون أبدقة نزا channel زيا كليك مغبار حساباتون دليتاتون اتخبر حساو منفساو حساو كسدلنا انتي شير سبسكرايب كومنت كواخاتكم أي فلينا نسخاتكم بروخاتكم لبركاتكم شالوم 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 قدسان حزب أملاح بغنا تيفي منفساوا غلغلوت غلبيتو وانجيل متان كسفح شير لايك سبسكرايب مغبار ناتاتكم غدايو بغنا تيفي شالوم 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 حزب أملاح سلام أملاح نكلاتكم يخون بناي حبار عيوني حبار عوت إن حفصلو دقة بغنا تيفي تخفيتو الناس لازلو سلازي حزب أملاح لايك سبسكرايب شير بمقبار منفساوي جامنا نبركت بغنا تيفي شالوم شالوم قدوسان حزب أملاح بغنا تيفي منفساوي أغلغلوتا غلبيتو أب كل عالم نمبزح شير سبسكرايب لايك بمقبار منفساوي حلفنتنا نعلم بغنا تيفي نسخاتكم بروخاتكم شالوم شالوم قدوسان حزب أملاح بغنا تيفي منفساوي أغلغلوتو مسفح نحنا أب عدي بعيو طبب نسخاتكم أب قدام شير لايك سبسكرايب بمقبار أغلغلوت نسفح بغنا تيفي أملاح باركم أشي شالوم شالوم قدسان حزب أملاح رأينا سميرو بغنا تيفي أغلغلوتا جمير الله نسخاتكم بروخاتكم بغنا تيفي إنه دق عوت بغنا تيفي تخفيتلنا علومو شير لايك سبسكرايب بمقبار أبركتكم عزيزو تبارك
ሻሎም ሻሎም ቅዱሳን ህዝቢ ኣምላኽ እቲ ንነዊሕ እዋን ኣብ ልብና ዝጸንሐ ራእይ በገና ቲቪ ተኸፊታትልኩም ኣላ ሼር ላይክ ሳብስክራይብ ብምግባር መንፈሳዊ እጃምኩም ከተበረክቱ ብኽብሪ እንዕድም ንስኻትኩም ብሩኻት ኢኹም በገና ቲቪ ጸልማት በኃይሊ ኣብ ዝደፍኣሉ ዘመን እግዚአብሔር ይመስገን መንግስቲ ኣምላኽካ በኃይሊ ኣትደፍእ ጎይታ ይባረኽ ስለዚ ደቂ ብርሃን ኮይና ንሕና እዘን ኣብ ዩቲዩብ ዝልቀቁ ዘለዉ ናይ ጸልማት ሓይልታት ንምስባርን ንመንግስቲ ኣምላኽ ልዕል ከነብላን ኣብ ህላውነት ኣምላኽ ክንሃድእ ህላውነት ኣምላኽ ኩሉ ግዜ ክንሰብኽ ኣብ ህላውነት ኣምላኽ ድማ ኩሉ ግዜ ክንኣምን ንእግዚአብሔር ኣምላኽ ጎይታ ሰራዊት ከነስርሖ ብኢየሱስ ክርስቶስም ይማሕፀነኩም ኣለኹ እግዚአብሔር ሰናይ ድማ ይገብር ኣምላኽ ባረኩ በገና ቲቪ ሻሎም ሻሎም ህዝብ ኣምላኽ ጸጋን በረኸትን ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስ ኩላትኩም ይኹን እናበልና በገና ቲቪ ቻነል እተሰሜት ሓዳስ ናይ ዩቲዩብ ቻነል ሒዝናልኩም መጺና ኣሎና መርሓባ እንቋዕ ብድሓን መጻኹም ዶ ትብሉና ኣለኹም የغنيልና ቅዱሳን ሓደስትን ዝነበሩን መዛሙራት ስብከታት መንፈሳዊ ድራማታት ንህፃናት ዝጠቕሙ መንፈሳዊ መዛሙራትን ጽውያታትን ትረኻን ምስክርነትን ገለ ካብቶም ብዙሓት ዓይነታት ዕዮታት ትሕዝቶታትና እዮም ዝኸበርኩም ህዝቢ ኣምላኽ ንሕና መንፈሳዊ ጥበብ ተጠቒምና ብትግሃት ዘበለ ክንዓይ ንስኻትኩም ድማ ላይክ ሼር ሳብስክራይብ ብምግባር ንመደማትና ንምስፋሕ ወንጌል ክርስቶስ ሓቢርና ክንዓይ እእጃምና ነበርክት ኣምላኽ ሰማይ ከቕንዓልና እሞ ንሕና ባሮቱ ተንሲእና ክንዓዮ